از صلاح همنشینان نور را باور کنید سیحه‌ی گردون روی منصور را باور ای خونی دلی انگور را باور کنید گاه گاه ناله‌ی تنبور را باور کنید یاد دارید از خزانه کی بهار از پی نداشت یاد دارید از خزانه کی بهار از پی نداشت پایان میپذیرد سور را باور کنید پایان میپذیرد خوله تاجیک را تا تکیه بر پای خود است نشر فردا در نواری آفتاب آماده است نشر فردا در نواری آفتاب آماده است صبح نزدیک است این منشور را باور کنید صبح نزدیک است این منشور را باور کنید گاه گاه ناله‌ی تنبور را باور کنید و تمدن آفر معرفی نمودند. پس از به دست آمدن استقلالیت دولتی به مردم شریف تاجیک امکان فراهم آمد که تحت راهبری خردمندانه اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان در عرصه‌های گوناگون حیات جمعیتی به دستاوردهای نظررس نائل گردند. در این ردیف موفقیت‌ها در سیاست خارجی تاجیکستان قابل توجه ویژه است. تاجیکستان در سالهای اولی داشتن سیاستی فعال و موفق و دوراندیشانه برای هر کشور امر ضروری می باشد.
کشورهایی که حالا در شورای امنیتی سازمان ملل متحد، سازمان جهانی تجارت، سازمان جهانی تندرستی، سازمان امنیت و همکاری در اروپا، سازمان جهانی سیاحی، سازمان همکاری شانگهای و غیر از سازمان‌های منطقه‌ای و جهانی موقع و جایگاه سازنده خود را ثابت نمودند، بیشک دولت‌های میباشند که در روند پرتحول و پرتضاد نظم نوین جهانی از آب و رو اعتبار بلندی بین المللی برخوردارند. جمهوری تاجیکستان در موقع رحمان قدم‌های استوار می‌گذارد و بیش از 200 دولت جهان امروز از تشبس‌های جهانی تاجیکستان آگاه می‌باشند و کشور ما را به عنوان دولت تشبسکار در حل بحران‌های سیاسی و اقتصادی و امنیتی و اکولوژی دنیا از جانب دیگر تامین صلح جهانی و صلح منطقوی به خصوص احترام متقابل با کشورهای همسایه داخلی پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان به شهر و نواحی مملکت که در دایره آنها یک قطار انشاءات مهم و کارخانه‌های صنعتی افتتاح یافتند، باعث فراگیری شهروندان مملکت به جای کار دائمی شده در بهتر گردیدن سطح و صفت زندگی اهالی مملکت زمینه گذاشت. ما سلسله سفرهای کاری و رسمی و دولتی اساسگزار صلح و وحدت ملی پیشوای معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان با یک قطار دولت‌ها و منطقه‌های جهان خود بازگویی رشد استوار سیاست خارجی تاجیکستان عموم 75% ذخیره‌های اساسی آبی تازه به حساب می‌روند، با سرعت کاهش می‌یابند. از این رو برای حل این مسئله‌های مهم گلوبالی عمل‌های فوری و دسته‌جمعانه جامعه جهانی ضرور شمارده شد. محض با نظرداشت مهمیت متحد عاید به اعلان سال 2025 همچون سال بین المللی حفظ پیریخ‌ها دایر می‌گردد.
جمهوری توجیکستان دوره به دوره همکاری‌های سازنده و قابل دورنما در دایره سازمان‌های بین‌المللی و منطقوی از جمله سازمان ملل متحد، سازمان‌های بین‌المللی مالیوی و شریکان رشد گسترش می‌دهد. های جهانی و قالب‌های گوناگون بین‌المللی تلاش می‌ورزد.
ватани маҳбуби мо бо табиати зебо, обҳои мусаффо, توجه هزاران سیاحان داخل و خارج مملکت را به خود جلب کرده است. تاجیکستان صاحب ثروت‌های طبیعی ناتکرار و آثار تاریخی بزرگ است و برای انکشاف ساحه سیاحی دارای ذخیره‌های غناوتمند فرهنگی و طبیعی است. سیاحی یکی از بخش‌های اولیه‌ناک سیاست مملکت محسوب می‌یابد. با مقصد باز هم رشد و ترقی یافتن ساحه مذکور از جانب حکومت مملکت یک قطار امتیازهای اندازی و گمرکی راه اندازی شدند. برای بنیاد اینفراساختور ساحه سیاحی و امن و آسایشته با ذخیره‌های بزرگ سیاحی موقع نمایان را کسب نمود. تاجیکستان دارای طبیعت زیبا و افسانه‌ای و ناتکرار که تاجیکستان را در عرصه جهان چون ملت تمدن آفر و صاحب فرهنگ، امن و آسایشته و دارای ظرفیت‌های خاص سیاحی شناختند و پذیرفتند. امروز انشاءات خدمت‌رسانی و سیاحی جهت تشکیل ثمرناک استفاده می‌گردند. این عامل برای تشکیل جای‌های نویکاری و بلند گشتن صفت زندگی اهالی محلی تأثیری مثبت می‌رساند. جمهوری تاجیکستان از لحاظ امنیت و ثبات و اعتماد و باوری شهروندان به مقامات حفظ حقوق میان داشتن صفت زندگی اهالی محلی تأثیری مثبت می‌رساند. جمهوری تاجیکستان از لحاظ امنیت و ثبات و اعتماد و باوری شهروندان به مقامات حفظ حقوق میان عاشق کشتی مثل تو زیبا سنم شاید نباشد. عاشق کشتی مثل تو زیبا سنم شاید نباشد. مثل تو زیبا سنم شاید نباشد. این
مهی تابانی سما این مهی تابانی سما نامه یارم دستا تیلایی یاره هینا هینا هینایی با ناز با ادایی با ناز با ادایی دستایی تو هینایی هینا هینا هینایی با ناز با ادایی با ناز با ادایی دل تو خوش نمایی یارم تو خوش نمایی یار گلی به بهایی یارم دستا تیلایی یاره شادان دیلم زیکامیش خد یارم زیکامیش خد افتاد دیلم زیدامیش خد یارم زیدامیش خد شادان دیلم زیکامیش خد یارم زیکامیش خد تو عالی هی حسن و جمالی یارم تو عالی هی حسن و جمالی هینا هینا هینایی با ناز با ادایی با ناز با ادایی دل تو خوش نمایی یارم تو خوش نمایی یار گلی به بهایی یارم دستا تیلایی یاره استقلالية دولتي بحر تقویت موقع زنان در جامعه امکانیت است که در بنیاد جامعه تاجیکستان صاحب استقلال با معرفت زنان و بانوان توجه زیاد ظاهر کرده می شود و این دستگیری ها البته ثمره نیکی خود را به بار آورده پیش از اجرای هر تشبوس های خود وابسته به سمت فعالیت بانوان منفعت های ملی را از همه بالا می دانند. با رسیدن به استقلال دولتی موقع زنان در جامعه متمدن بوده سطح خرد و معرفت دانش کمالات و پیشرفت گذشته امروز و آینده جامعه را انعکاس می نماید. در جمهوری تاجیکستان پس از استقلالیت کامل را به دست آوردن به مقام و منزلت زنان در جامعه توجه خاص روان گردیده جهت هم بلند برداشته شود. در این دوره یگان سمت فعالیت را بدون شرکت فعال زنان تصور کردن غیر امکان است.
خصوصاً سهم آنها در بخش‌های علم و معارف، فرهنگ و تندرستی و دیگر سمت‌های اجتماعی و اقتصادی کشور تا رفت افزون می‌گردد. دوران صاحب کرده می شود و این دستگیری ها البته ثمره نیک خود را به بار آورده است. حکومت جمهوری تاجیکستان وابسته به نقش بانوان و زنان در اعمار جامعه دموکراتی و دنیوی توجه مخصوص ظاهر نموده. طبق معلومات کرده می شود و این دستگیری ها البته ثمره نیک خود را به بار آورده است. حکومت جمهوری تاجیکستان وابسته به نقش بانوان و زنان در اعمار جامعه دموکراتی و دنیوی توجه مخصوص ظاهر نموده. طبق معلومات انرژتیک، علاقه، ساختمان و معماری، بانکداری، مقامات حفظ حقوق انرژتیک، علاقه، ساختمان و معماری، بانکداری، مقامات حفظ حقوق و ترتیبات حقوق و آزادی های زنان و مادران، جلب وسیع آنها بر روند تطبیق سیاست دولتی، انتخاب و تربیه و جابجاگذاری کادرهای راهبری برابری عملی گردانی آنها از سال 2005، برنامه دولتی تأمین حقوق‌های برابر و امکانات‌های برابر مردان و زنان، برنامه دولتی دستگیری و تیار نمودن کادرهای راهبری کننده از حساب زنان و دختران لیاقتمند، استراتژی ملی فعالگردانی زنان در سیاست تا سال 2020، جدا نمودن کوتاها برای دختران ناحیه‌های دوردست از جمله سندهای معیاری و حقوقی و تدبیرهای می باشند که بهر اشتراک فعالانه زنان دانای کتاب است. از 95 اشتراکچی 65 نفر یا 68 از 10 فایز را زنان و دختران تشکیل داده، شاه جایزه و 63 جای نمایان را صاحب گردیدند. نتیجه آزمون جمهوری علم فروغ معرفت نشان داد که از شماره 75 اشتراکچی دور جمهوری 9 نفر را دختران تشکیل داده، برندگان جای صاحب گردیدند. نتیجه آزمون جمهوری علم فروغ معرفت نشان داد که از شماره 75 اشتراکچی دور جمهوری 9 نفر را دختران تشکیل داده، برندگان جایهای یکم، دوم، سیوم و جایهای افتخاری در بین خوانندگان مؤسسه‌های تحصیلاتی و امکانات مفید فراهم آورد. در زمان صاحب استقلالی زنان توانستند در دل و امکانات مفید فراهم آورد. در زمان صاحب استقلالی زنان توانستند در دل خواه ساحه کار و فعالیت ثمره بخش نمایند. امروز زن تاجیک در برابر مادر و همسر خوب بودنش همچون راهبر، مهندس، راننده، کارمند مقامات حفظ حقوق
مقامات امنیت باید بیش از هر وقت دیگر هوشیار باشند. سیر و سیاحت برای جهانگردی کشاورزی و علم، فروغ معرفت، راهنمای جامعه تاجیکستان آزاد و صاحب اختیار. دوست باشید، اتفاق باشید، شکرانه همین دولت کنید، شکرانه همین سرزمین کنید، شکرانه کنید که چنین ассалому алайкум бинандагони гиромӣ. барномаи тилоотии ахборро аз телевизиони тоҷикистон назори шумо менамоем. дар студия бо шумо ёр муҳаммад самад ва марҷона шарипова. имрӯз дар пойтахти мамлакат бо роҳбарии раиси маҷлиси вакилони халқи шаҳри душанбе муҳтарам рустами эмомалӣ иҷлосаи 21-уми маҷлиси вакилони халқи шаҳри душанбе даъвати шашум баргузор гардид. гузориш дар ин хусус. имрӯз дар пойтахти мамлакат иҷлосияи 21-уми маҷлиси вакилони халқи шаҳри душанбе даъвати шашум бо роҳбарии раиси маҷлиси вакилони халқи шаҳри душанбе муҳтарам рустами эмомалӣ доир гардид. 24 маҷмӯи маҳсулоти минтақавии пойтахт ба 20.6 миллиард сомонӣ расида, суръати افزایش آن نسبت به سال گذشته 8.3% زیاد گردید. حصه محصولات پایتخت در مجموع محصولات داخلی مملکت باشد 20% را تشکیل داد. پس از انجام سخنرانی رئیس شهر محترم رستم امامعلی با ساختارهای دخلدار سپارش دادند که جهت تامین اجرای نقشه چهاربینی‌ها اوید به تجلیل 35 سالگی استقلالیت دولتی با صفت و در مهلت معین گردیده انجام دادن کارهای ساختمانی و آبادانی، تعمیر و ازنوسازی راهها و تطبیق سریوقتی لایحه‌های در شهر دوشنبه عملی شونده چاره‌های دخلدار اندیشند. همچنین های کمونالی پایتخت برای گزارش به الکتروبوس ها تمام چاره های سودمند را راه اندازی نمایند. جهت آباد و زیبا گردیدن پایتخت و تقویت بخشیدن معرکه نهالشینانی با جلب ساکنان پایتخت، اینچنین شینانیدن گل و بوته‌های آرایشی، تازه و آزاده نگاه داشتن باغ و گلگشت‌های حدود پایتخت به مسئولین دستور و سپارش داده شد. محترم رئیس شهر به رئیسان ناحیه‌های شهر سپارش دادند که یک جا با ریاست انداز شهر در سال 2025 با مقصد اجرای پررو و سریوقتی نقشه انداز، کم کردن بخیه پولی‌های اندازی، تامین نمودن قسم درآمد بودجه، دریافت سرچشمه‌های نوی اندازبندی و استفاده مقصدناک مبلغ‌های بودجتی منتظم چاره‌جویی نمایند. همچنین ذکر گردید که از جانب وکیلان در ادامه مسئله دیگر روزنامه برنامه رشد هنرمندی در جمهوری تاجیکستان برای سالهای 2021-25 و نقشه چهاربینی‌های مقامات اجرایی حاکمیت دولتی شهر دوشنبه در این سمت را بررسی نمودند. وابسته به مسئله مذکور حسابات معاونی رئیس شهر سرپرست ساحت شنیده شده از روی این مسئله قرارهای دخلدار قبول نمودند. در رابطه با این موضوع رئیس شهر دوشنبه به مسئولین دستور دادند که جهت رشد ساحه هنرمندی و دستگیری هنرمندان
тамоми чораҳои заруриро роҳандозӣ намоянд. технологияҳои рақамӣ дар иқтисодиёт президенти ҷумҳурии тоҷикистон пешвои миллат муҳтарам Эмомалӣ раҳмон дар паёми навбатӣ дар бораи самтҳои асосии сиёсати дохилӣ ва хориҷии кишвар ба маҷлиси олии ҷумҳурии тоҷикистон пешниҳод намуданд, ки солҳои 2025-2030 солҳои рушди иқтисоди рақамӣ ва инноватсия эълон карда шавад. шарҳи бештар дар таҳияи Зоир Насруллозода. паёми президенти ҷумҳур тоҷикистон дар ҷодаи гузариш ба рақамикунонии соҳаҳои иқтисоди миллӣ ҷиҳати таъмин намудани шаффофияти муносибатҳои иқтисодиву молиявӣ қадамҳои устувор гузошта дар 5 солаи минбаъда ҷиҳати пешбурди иқтисоди рақамӣ ба самтҳои такмили фаврии заминаҳои ҳуқуқӣ ва қабули санадҳои дахлдор дар самти гузариш ба иқтисоди рақамӣ то ба шабакаи 5G инкишоф додани ва баланд бардоштани маърифати истифодаи технологияи рақамӣ, истифодаи васеи зеҳни сунъӣ дар пешрафти хизматрасониҳо ва низоми ба қайдгирии давлатӣ, андешидани чораҳо дар самти таъмин намудани амнияти киберии махзанҳои маълумот, ташаккул додани соҳибкорӣ ва баланд бардоштани маърифати истифодаи технологияи рақамӣ, истифодаи васеи зеҳни сунъӣ дар пешрафти хизматрасониҳо ва низоми ба қайдгирии давлатӣ, андешидани чораҳо дар самти таъмин намудани амнияти киберии махзанҳои маълумот, ташаккул додани соҳибкорӣ ҷиҳати фароҳамсозии асосҳои ҳуқуқиву ташкилӣ, танзими давлатӣ, маблағгузории ҷиҳати фароҳамсозии асосҳои ҳуқуқиву ташкилӣ, танзими давлатӣ, маблағгузории ташаккули инфрасохтори иқтисоди рақамӣ, инчунин муносибатҳои иштирокчиёни соҳибкории рақамӣ ва савдои электрониро таъмин намоянд. ҷиҳати вусъат бахшидан ба нав, агентии инноватсия ва технологияҳои рақамӣ ва вазорату идораҳои дахлдор супориш доданд, ки барои тасдиқ кадрҳои баландихтисос пешвои миллат таъкид истеҳсолот санади меъёрии ҳуқуқии дахлдорро ба ҳукумати мамлакат пешниҳод намоянд. ҳамзамон бо мақсади омода намудани иттилоотӣ ва бозомӯзӣ дар муассисаҳои пешқадами хориҷӣ зарур дониста мешавад. дар робита ба ин аз ҷониби роҳбари давлат пешниҳод гардид, ки дар заминаи донишкадаи технология ва менеҷмент инноватсионии шаҳри Кӯлоб донишгоҳи инноватсия ва технологияҳои рақамӣ таъсис дода шавад. вазорат миқёси ҷумҳурӣ марҳила ба марҳила ба стандартҳои байналмилалӣ мутобиқ карда мешавад. танҳо дар 2024 165 километр роҳҳои дорои аҳамияти байналмилаливу ҷумҳуриявӣ 20 пул ва 3 навъ
нақби мошингузар бунёд карда шуд. Тадбирҳо ҷиҳати таъмини бехатарии ҳаракат дар роҳҳо ва ба ин васила мусоидат ба некуаҳволии мардум ҷаҳонӣ ҷавобгӯ аст. дарозии роҳ дар умум 109 километрро ташкил намуда, ҳудуди ноҳияи Дарвоз ва ноҳияи Ванҷро убур мекунад. ба кишвари транзитӣ табдил додани Тоҷикистон ва истифодаи имкониятҳои транзитии он ҳамчун яке аз ҳадафҳои асосии рушди кишвар пазируфта шудааст. ин нуқтаро президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон дар паёми навбатии хеш ба Маҷлиси Олии Ҷумҳурии Тоҷикистон иброз дод. аз болои дарёи Шорф ва пул аз болои дарёи Ғунд бо дарозии 200 метр ба анҷом расонида мешавад. таъмини бехатарии ҳаракат дар роҳ, рафъи мушкилиҳои қаблӣ, ҷавобгӯи меъёрҳои байналмилалӣ ва мутобиқати ҳолату андозаҳои геометрии роҳ, сарфаи вақту сӯзиш дар ҳоли роҳро аз 109 километр то 92 километр кӯтоҳ менамояд. нақбканӣ, арматурбандӣ ва хобонидани оҳану бетон дар сатҳи зарурӣ идома дошта, роҳсозон барои иҷрои босифати корҳо тадбирҳои зарурӣ амалӣ менамоянд. рақами як. Нақби рақами як сатҳу сифати баланд ба итмом расонидани корҳои бунёдӣ мутахассисон корро бо истифода аз техникаҳои муқтадири соҳавӣ ба таври рӯзӣ ба роҳ мондаанд. дар сурати пурра иҷро шудани сохтмони нақби мошингузари рақами як ва нақби пурра иҷро шудани сохтмони нақби мошингузари рақами як ва нақби рамади аввал гузоштанд. рамади сохтмон бо истифодаи бештар аз 200 техникаҳои пуриқтидори соҳавӣ ҳар рӯз вусъат дода мешавад. талоши роҳсозон барои ҳарчи зудтар ва бо сифати баланд иҷро кардани корҳои сохтмонӣ фараҳу шодмонӣ ва умед ба саодати рӯзгорро дар ниҳоди аҳли сукунати ноҳияҳои Ванҷу Дарвоз бештар намудааст. کنار ندارد. همین زندگی ما مردم درباز مخصوصا بدخشان زندگی ما شاهانه می شود. من دائما این را در مکتبم در مؤسسه‌ام با خوانندگان ما در این مسئله گپ میزنیم، تاکید میکنیم، از گذشته هم یاد میکنیم که
چگونه زندگی داشتیم و امروز ما به کجا رسیدیم. این قبورهای آبگذر بنیاد و نصب کرده می شود. علاوه بر این در حدود 14 دهه ناحیه دروز و ناحیه ونج نزدیک به 18 کیلومتر راه بنیاد شونده چراغان کرده می شود که می تواند به حسن این منطقه دوست داشته جهانگردان زینت دیگر بخشد. حالا روند کارهای خاککنی و خاک ناحیه دروز با درازی 31 کیلومتر و در حدود ناحیه ونج نزدیک به 20 کیلومتر منفرشنمایی قبط پایانی راه به انجام رسانیده شد. راه منفرش شده در مجموع زیاده از 50 کیلومتر را تشکیل می نماید. در اساس لایحه ساختمانی هر روز وسعت نو پیدا می کند. با مقصد در عمل تطبیق نمودن یکی از هدفهای استراتژی صنعتی کنونی با سرعت کشور در شهر لوکانت ولایت ختلان توجه مخصوص روانه گردیده است. در زمینه تدبیر اندیشی‌های پیوسته اقتدار استحصالی شهر افزون گردیده ساکنان محلی با کار دائمی تامین می شوند. محمد رجب عبدالعزیز گزارش می دهد. رشد ساحه صنعت از جمله تأسیس کارگاه و کارخانه‌های زیرا در این زمینه از یک جانب اگر حجم استحصال محصولات وطنی بالا رود، از طرف دیگر صدها جای نوی کاری مهیا گردیده ساکنان با جای کار و معاش خوب تأمین می‌گردند. در شهر لوکانت ولایت ختلان در این زمینه تدبیرهای ضروری اندیشیده شده مرحله به مرحله بنیاد کارگاه و کارخانه‌های استحصالی بنیاد می‌گردد. موافق معلومات مجموع محصولات صنعتی شهر لوکانت نوی کاری به استفاده داده شده است. جمعیت دارای مسئولیتش محدود پارک اینواسیونی صنعتی و تکنولوژی شهر لوکانت از زمره کارخانه‌های نوبنیاد میباشد که به نوترین تکنولوژی‌های صاحبی مجهز بوده اقتدار بلند استحصالی دارد. کارخانه دارای شرایط دارای مسئولیتش محدود پارک اینواسیونی صنعتی و تکنولوژی شهر لوکانت شیشه کارگاه‌های مذکور پورا فعالیت کرده ایستادند. شهروندانی که در حدود شهر لوکانت زندگی میکنند پورا با جای کاری تامین شدند و مزد معاشی دائمی دارند. کارخانه مذکور عین حال به استحصال محصولات گوناگون مشغول است. مسئولین کارخانه کوشش دارند که با وسعت یافتن روند کارهای آبادانی و
харидорон пайдо карда истодааст ва вобаста ба фармоише ки дар коргоҳҳо ворид мешаванд ва аз рӯи фармоишҳо омода кардани чи шишаҳо чи рангу бор ё дигар мебелҳо ба монанди инҳо яъне ки ҳама ин вобаста ба фармоишҳо омода карда мешаванд. бояд зикр намуд ки раванди саноати кунонӣ бо суръати кишвар имкон медиҳад сои пешбинӣ намудаи ҳукумати ҷумҳурии тоҷикистон имконият фароҳам овардааст ки соҳибкорони ватан сои пешбинӣ намудаи ҳукумати ҷумҳурии тоҷикистон имконият фароҳам овардааст ки соҳибкорони ватани корхонаҳои саноатӣ бунёд намуда истеҳсоли маҳсулоти худро ба роҳ монанд. маҳмараҷаб абдуллозода давлати файзулло, шаҳри леваканд, барои барномаи ахбор. зарурӣ дар вилояти Суғд тадбирҳои муассир роҳандозӣ мегардад. тадбири муҳим ки дар натиҷаи ҳамкориҳои судманди ҳукумати ҷумҳурии тоҷикистон аз ҷониби барномаи рушди созмони милали муттаҳид бо ташкили озмун амалӣ карда шуд, барои занону духтарон ва мардон дар самти таъсиси коргоҳҳои нави дӯзандагӣ, қаннодӣ, пешбурди фаъолияти ҳунармандӣ, чорводорӣ имконияти мусоидро фароҳам овард. ضمن تقدیم مجموعه دستگاه و تجهیزات دوزندگی به ساکنان هنرمندان از شهرهای خوجند، بوستان، گلستان، کانیبادام، اسفره، ناحیه‌های با کاری روش دادن هنر موافق با طلبات محل تشکیل نمودن کارگاه هنرمندی و آموزش دیگر ساکنان عملی گردیده در 2 سال 2 مرحله صورت گرفت. در عموم دوام 2 سال 37 نفر ساکنان شهر و ناحیه‌های ولایت از این تدبیر مهم توسعه بخشیدن هنر و بهتر کردن سطح زندگی استفاده بردند. 17 نفر ساکنان ولایت از مخصوصا خط کنندگان لیسه‌های کسبی تکنیکی، مرکزهای تعلیمی کلانسالان حدود ولایت تجهیزات مذکور برای پیش از همه برای خود و برای نزدیکان هم تجهیزات مذکور برای پیش از همه برای خود و برای نزدیکان هم جای کاری تأسیس می‌دهند و در یک وقت برای با آموزش فرا گرفتن شماری معینی نفران بیکار سهم ارزنده خود را می‌گذارند. یکی از هدف‌های سیاست حکومت مملکت این با جای کار تامین نمودن شهروندان بیکار، مساعدت جهت به شغل فرا گرفتن ساکنان از جمله زنان و دختران می باشد. تامین مجموعه تجهیزات که به هر نفر تقدیم گردید 10,000 سامانه ارزش عزیزی من فروغ معرفت توجیکان آینه تاریخی ملت همچنین المپیادهای فنی و مسابقه‌های ورزشی در ناحیه دنغره و شهر نورک قدردانی گردیدند. با این مناسبت و با مقصد هوسمندی نورسان و جوانان فعال چرابینی‌های معرفتی برگزار گردید. گزارشی همکاران ما. طول 6 سال می شود که با امر پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان یک قطار آزمایشی برگزار گردید.
зикр гардид ки дар кишвари азизамон таҳти роҳбарӣ ва сиёсати хиратмандона президенти ҷумҳурии тоҷикистон пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон ҷиҳати баланд бардоштани сатҳи илмомӯзӣ забондонӣ андӯхтани донишу маърифат ва ҳисси ватандӯстӣ ташаббусҳои сатҳи баланд андозӣ гардида истодааст ки мисоли возеҳ ба ин баргузории озмунҳои ҷумҳуриявии фуруғи субҳи донои китоб аст. илм фуруғи маърифат, тоҷикон оинаи таърихи миллат ва Тоҷикистон ватани азизи ман арзёбӣ шуда шурӯъ аз шон ба маҷлиси олӣ иброз доштанд дар озмунҳои ҷумҳуриявии фуруғи субҳи донои китоб аст. илм фуруғи шон ба маҷлиси олӣ иброз доштанд дар озмунҳои ҷумҳуриявии фуруғи субҳи донои китоб аст. илм фуруғи маърифат ва тоҷикон оинаи таърихи миллат то имрӯз 2 миллиону 6 ҳазор нафар